فکر نمیکنم قمارباز یعنی نام دنیا وجود داشت و لیلاج نشناسی و داستان لیلاج از برنو ایمه داستان ارا کسلی موشیمن که لیلاج نمشناسن و قمارباز نین. لیلاج قماربازی بیا که کمتر کسی جرأت کرده است بنشی از سر میز و اگری بازی بکه و طریق قمار انقدر ثروتمندم و اسم ماجی و کل دنیا. متاسفانه منم یک لبازیه تمام دارایی مباخه. یه روز نشته سنام یه اتاقی که بان سریش باجیه با او کرمانی خدمت با او هموشه لیلاج دست مدامانت ای کرم و ریول بیا هر موشه می قمار بکم ما استادم ما واردم ما باختمم ما تیزم ما زیرکم یا نشان دیته دارایی مباد نه یا ریبن که اول منصرف کیته. لیلاج نشخنده مثل کرم که موشه فرا واردین موشه دو گله تاس انام کشویا ماریادش ماجی ابان باجت دو تاس مچو مکوی ابان دیا موشه بچه باران یک چواره یک شش ولی اگر اچی اگر وطن بی باید گوش بینه قسم اگر اچی اگر وطن نوی ما کمک تمکم بینه لیلاج دو بچه کرم مچو تماشا مکه منی یک چواره یک شش ما اول موشه لیلاج تو که دیدت نیاشت اکوزان استد یک چواره یک شش موشه من لیلاجمو یا آخرمه تو می بچین بینه چه این آخر تو بوه چه آهنگ معروف حمید حمیدیه و ای داستان هزگریه موشه لیلاجکی آخر شرم محتاج تنیا و یه ششم بولع لبوش الشجرة لیلاجکی آخر شرم پس بازی و بازیگرم بازندکی هر دست بخوام